آندا، شجاع آباد دی جان، پاکستان دی شان۔ صابر شجاع آبادی صاحب سٹیج تے آن اور پروگرام دا باقاعدہ سٹارٹ کرن۔ تہاݙی تالیاں دی آواز، صابر شجاع آبادی۔ Hello, hello. معزز میرے قابل عزت آئے ہوئے مہمانان، بندہ ناچیز صابر شجاع آبادی دا سلام قبول تھیوے۔ میرے چچا جان سئیں شاکر شجاع آبادی صاحب دا سلام قبول تھیوے۔ میرے استاد محترم حاجی منصور ملنگی صاحب دا سلام قبول تھیوے۔ حسب عادت قصیدہ مولا علی، اس بعد دوستاں دیاں فرمائشاں۔ دوستو، نظر آ رہا ہے کیمرہ؟ ہک چھوٹی جئی دولہے واسطے تاڑی مریسو، میں قصیدہ پیش کراں۔ حاجی فیاض چنڑ صاحب، چیئرمین صاحب، ملک مظفر چنڑ صاحب، ملک اعجاز چنڑ صاحب، ملک نذیر چنڑ صاحب، مہر زید صاحب، ریاض عارفی صاحب، مہر فدا حسین نمبردار صاحب، جناب مہر فدا حسین نمبردار صاحب، جام رشید صاحب، ملک عمر وڈا چنڑ صاحب، زاہد شاہ صاحب، پیر صغیر شاہ صاحب، ارسلان انصاری صاحب، عدنان انصاری صاحب، اور خصوصاً ساݙے انچارج نمائندگان جناب ڈویژن بہاولپور توں امین معاویہ صاحب، دھوم چینل نال انہاں دا تعلق، انہاں دی مہربانی، او اپݨی ٹیم دے نال تشریف گھن آئن۔ جناب ساغر ہاشمی صاحب، سٹی رپورٹر، ساݙے خصوصی مہمان، اور جناب نوید کے کے صاحب، محمد یوسف صدیقی صاحب، ساݙے خصوصی مہمان۔ شادی ملک جناب ملک رفیق کھرل صاحب، ملک حاجی رازق کھرل صاحب، ملک شاہنواز کھرل صاحب، ملک صابر کھرل صاحب۔ مظہر بھائی، دوستاں دا ناں باقاعدگی نال گھنسوں۔ پہلا ݙوہڑا انتہائی توجہ نال۔ پاپرت شعور دی ملکہ ہئی۔ باپرد شعور دی ملکہ ہئی۔ مہاراجہ البحرین دی دھی ہئی۔ رہی کلھی کلھڑے گھر دے وچ۔ زہرا دے چین دی دھی۔ کائنات وزیر نی بھل سڳدی۔ کائنات وزیر نی بھل سڳدی۔ کیکوں؟ اے نور العین دی دھی ہئی۔ کون؟ جئیں سفر دے نال بھرا ٹورن، اے میݙے پیر حسین دی دھی۔ حسن بھائی۔ اپݨے وعدے دی پاسداری ہس، بکھے روحیں کوں چین آ ویندے، میں تے بخشش جتھاں نکھڑدے ہیں۔ لفظ سݨ کے زوار چونکݨ دا حق نی بݨدا۔ علی دی جتی دا صدقہ کھا کے علی کوں بھونکݨ دا حق نی بݨدا۔ گݙیاں بڑی مہربانی سائیں، آئے ہوئے معزز مہمان آݨ ڳئے تے حوصلہ افزائی، بڑی مہربانی۔ میں اے تاں نہیں آکھا تساں نعرہ حیدری لاؤ، نعرہ حیدری او لاوے، جیندا پیر، جیندا پیر علی ہووے، جیندا پیر علی ہووے، جیندا پیر علی ہووے، جیندا پیر علی ہووے۔ شرط لازم ہے ایمان دا تقویٰ ہے۔ شرط لازم ہے ایمان دا تقویٰ ہے۔ میں کہ سائیں، ہر بشر تے لازم ہے۔ محسن بھائی، 1000 روپے حوصلہ افزائی۔ ہر بشر تے لازم ہے ایمان دا تقویٰ ہے۔ کیا نہ کفن سوی کھاوے، نہ کفن سوی کھاوے۔ کیندا؟ جیندا پیر، جیندا پیر علی ہووے، جیندا پیر علی ہووے، جیندا پیر علی ہووے۔ پیسہ ہووے کیا نہیں ملدا۔ محسن بھائی۔ پچھلے چاچے واسطے قطعہ، بڑا خوبصورت قطعہ۔ جݙاں لفظ پیار دا شاں تھیندے، ول جڳ تے پیار دا ناں تھیندے۔ اچھا، توجہ۔ اے بندہ جیڑھے ٻڈھڑا تھی ویندے، صحیح معنی عاشق تاں تھیندے۔ اچھا سئیں، صحیح معنی عاشق تاں تھیندے۔ بھیا۔ میرے ٻڈھڑے دی خیر ہو۔ محسن بھائی۔ قطعہ شاکر شجاع آبادی صاحب دا، سماعت فرمیسو۔ سٹݨے پونن۔ او شاکر کہیں نال پیار نہ تھیوے، نک نال لیکے کھٹݨے پونن۔ ساوی ونگ ماہیا، شادی کھرلاں دی، لا ݙیسی رنگ ماہیا۔ بولو بھائی۔ اچھا، اے جیڑھا چاچا بالکل پچھوں لکیا ٻیٹھے نا سئیں، اوندے واسطے بھیا۔ لالا محمود صاحب۔ اوئے ہیلو بھائی۔ پاݨی ٻکری پی ویسی، چاچا اڄ کھلدا رہے، تیݙی ݙوجھی شادی تھی ویسی۔ چاچا کھلا ہے تقریباً۔ میں فائدے دی ڳالھ کرݨا ٻیٹھا۔ اس بھائی، پہلا گیت۔ میݙے سامݨے بھرا واسطے ماہیا، اس توں بعد گیت۔ ہٹیاں توں لے قاعدہ جھمر جو نہ ماریں، منجھلی ٻدھݨ دا کیا فائدہ۔ اے ݙیکھ گزر ڳئے سال ساوݨ سوہݨا۔ محمد یوسف صدیقی صاحب، ساݙے بہاولپور توں مہمان یوسف صدیقی صاحب، بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ چنڑ برادری، کھرل برادری، آئے ہوئے تمام معزز مہمان، خصوصاً جناب حاجی فیاض چنڑ صاحب، چیئرمین پی ٹی I, انہاں دا وی بے حد شکریہ۔ اور ملک راشد دولا صاحب، شیخ سبالہ صاحب، لالا محمود بہاولپور توں، بہت شکریہ۔ ایݙے کرنا ٹال مٹال ساوݨ سوہݨا۔ کرنا ٹال مٹال ساوݨ سوہݨا۔ صلح کر چا ساݙے، صلح کر چا ساݙے نال ساوݨ سوہݨا، سوہݨا، ساوݨ سوہݨا، سوہݨا، ساوݨ سوہݨا۔ اے تاں توں وی ڄاݨدا ہے اساں مجبور۔ اے تاں توں وی ڄاݨدا ہے اساں مجبور۔ تئیں تاں سانول ساݙے کول لڳدے تھی ڳئے دور۔ تئیں تاں سانول ساݙے کول لڳدے تھی ڳئے دور۔ جناب بھائی فدا صاحب، کونسلر صاحب، انہاں دے 1000 روپے حوصلہ افزائی، فدا بھائی کونسلر صاحب، اور خصوصاً محمد اقبال کھرل صاحب، جناب ارشد انصاری صاحب بہاولپور توں آئے مہمان، مہر سجاد سیال صاحب، ملک بلال کھرل صاحب، بہت شکریہ سارے مہمان۔ ارشد انصاری صاحب، بہاولپور توں آئے مہمان، میرے قابل بھائی انصاری برادری، بہت شکریہ۔ حسن بھائی، ٻیٹھا سامݨے ماما کھلدا نہیں پیا۔ پر شرطاں ڈھیر رکھ ݙے تے کیا کرے بندہ؟ جیڑھے بندے کنے تیݙا راز وی نہیں، اونوں راہ وچ ݙکݨ دا فائدہ۔ جیڑھی چیز دا ذائقہ آندا نہیں، اس شے نوں چکھݨ دا فائدہ۔ جیڑھا میلا ہووے زر توݨی فائدہ۔ شاکر صاحب لکھدے کیا؟ جیڑھا کھا کے بھونکے سایاں نوں، کتا ایہو جیہاں رکھݨ دا فائدہ۔ محسن بھائی، اچھا، اے چھوہر میدان دے وچ پھردی کھڑی ہے، ماہیا ہک یاد آ ڳئی۔ ہاں، اے دولہے دے مامے صاحب تے نظر ماہیا۔ کالج دا ای ماہیا، جݙݨ دا چمیا ہئی، او منہ دھوتا ہی نہیں ماہیا۔ محسن بھائی، کالج دا ای پیتی، ہر ڳل ٻجھنے آئے، چٹی دھوپ تے تاں نہیں۔ یہ فرمائش ہے سائیں۔ جناب ارشد انصاری صاحب، میرے بہاولپور توں آئے مہمان، ملک صابر کھرل صاحب، ملک بلال صاحب، بلال بھائی نظر نہیں آندا پیا۔ سݙیندے میرے ریڈیو لگا گئی۔ سݙیندے۔ اچھا، اے بلال، اے وی میکوں پتہ کلھے سوہݨا نہیں لڳدا جب تک شاہ نواز نال نہ ہوئے۔ سݙیندے۔ او نہیں اے ڳل دے ہار ہوندن۔ سݙیندے نہیں اے ڳل دے ہار ہوندن۔ اور میڈم، اگر تہاݙا توازن بالکل ٹھیک ہووے، تے تھکے نہ ٻیٹھے ہو، جسم دے اسپرنگ بالکل ٹھیک ہوون تے تشریف گھن آؤ۔ اڄݨ شکر ہے تہاکوں پیدل نہیں سے گھن کے آئے، کار تے چا کے آئے ہیں۔ سݙیندے بدلی چھا ڳئی اے، پچھلے چھوہراں کوں رتی سرخی کھا ڳئی۔ او نہیں اے ڳل دے ہار ہوندن، اے کملا یار لازم نی جو سنگتاں قائم راہون۔ محل اچے ہن تاں ول مسمار ہوندن۔ آجڑی جیویں کوئی 25، 30 ٻکریاں ہن، کیونکہ تساں سلیس سرائیکی لوگ ٻیٹھے ہو، روہی والے۔ ماما صاحب آنیاں دے مہمان خصوصی حوصلہ افزائی اور عیسیٰ صاحب مہمان 500 روپے حوصلہ افزائی۔ یونس صاحب کو مہربانی۔ محسن بھائی، بہت شکریہ۔